السلام علیکم، کیا حال ہے سڄݨو؟ ٹھیک ٹھاک، خیر خیریت نال، فٹ فاٹ ہیوے؟ میں ہاں تہاݙا دوست سجاد حسین، سویر رنگ اچ تہاکوں خوش آمدید۔ کیا حال ہے؟ امید ہے تساں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ دوستو، ساݙے چینل تے آوݨ دا تہاکوں لکھ لکھ تے ڈھیر ڈھیر ساری محبتاں۔ امید ہے کہ تساں سارے سنگت خیر خیریت نال ہوسو تے ساݙے چینل تے آوݨ دا تہاݙا ٻہوں اساں مشکور ہیں۔ کیا حال ہے سنگت؟ ٹھیک ٹھاک ہیوے، خیر خیریت نال ہیوے، فٹ ہیوے؟ امید ہے کہ تساں سارے سڄݨ ساݙے مٹھڑے امید نال تساں خیر خیریت نال ہوسو، فٹ ہوسو۔ تے دوستو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ڈھیر ساری ویڈیو گھن کے انشاءاللہ جلد حاضر تھیسوں، جیندے وچ ٻہوں سارے فنکاراں ہوسن، انشاءاللہ گلوکاراں ہوسن، ڈرامے وی تہاݙے واسطے بہترین توں بہترین، ودھیا توں ودھیا انشاءاللہ گھن کے آندے پیوسے۔ انشاءاللہ تہاکوں ڈھیر ساریاں ہساوݨ کیتے فنی ویڈیو وی انشاءاللہ اساں گھن کے آندے پیوسے۔ اتے نال نال دوستو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو اتے اپݨے دوستاں نال شیئر کریسو۔ تہاݙیاں محبتاں ہوسن۔ سرائیکی کلچر دے حوالے نال ہی تہاݙے نال ڳالھ مہاڑ انشاءاللہ تھیندی رہسی، وقتاً وقتاً ڈیلی انشاءاللہ تہاݙے نال ڳالھ مہاڑ ہی کریندے رہسوں تے بہترین ویڈیو گھن کے سرائیکی کلچر دے حوالے نال انشاءاللہ تہاݙے نال آن لائن تھیندے رہسوں۔ اڄ توں ساݙی پروگرام انشاءاللہ ڈیلی دے مطابق سٹارٹ تھیندا پئے، جیندے وچ اساں تہاکوں بہترین توں بہترین سرائیکی شاعراں دے شعر سݨویندے رہسوں اتے ڳالھ مہاڑ کریندے رہسوں تہاݙے نال۔ تہاݙیاں ڈھیر ساریاں محبتاں، انشاءاللہ ساکوں اپݨے دعاواں وچ یاد رکھیسو۔ اللہ حافظ۔